هلا بيكم زوار حياكم، لابو طلبه اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبه اليوم ممشاكم. اليوم مشاي اش كثرها، هاي عد الله اش كبرها، جلبه وبهذا الدروب، جلبه وبهذا الدروب. النوب مو هاي المصيبة، وداحت الفرق حبيبه، العرف طبقت والغروب، العرف طبقت والغروب. يا هلا بهاي الرواية، الرفرفت فوق المناية، هلا بفرسان الحروب، هلا بفرسان الحروب. يا ابو طلبة تفجرينا، وداحت الزهرة الحنينة، لجل ما همنا الضروب، لجل ما همنا. الله الله نموت متمنين كون حذاكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. يا ابو طلبة اليوم جيتك، طايح بشدة ونخيتك، حتى روح مع العيلة، حتى روح مع العيلة. وانت اكيد ترد علي، وداحت الزهرة الزكية، يا هلا ومية هلا، يا هلا ومية هلا. يا ابو طلبة الحال صعبة، وخادمك مشلوع قلبه، عنده حاجة اقضيها له، عنده حاجة اقضيها له. عند بعض شلون اعوفه، وداحت القطع جفوفه، من قيادة كربلاء، من قيادة كربلاء. يا اللي بجيت وقال ما ننساكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. تريد حلفك بالعليلة، لو بعمتها العقيلة، لو بدم المنذبه، لو بدم المنذبه. يا ابو طلب احنا ابتلينا بفقره ما حد مر علينا، جروحنا انترست مليح، جروحنا انترست مليح. عدنا ناس نمر عليها، تشوفنا وتضم ايديها، حتى ما لقاها شبح، حتى ما لقاها شبح. صرت مثل المال وبالحرب فاقد الاغاني، هيك ونا للصبح، هيك ونا للصبح. يا اللي ما تنسونا ما ننساكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. من اشيل جفوف ايديا، وارذع بكل مغربية، الله واهل البيت لي، الله واهل البيت لي. واليتامى الدمحة تنوح بزمحة السمحة، منين اجيب لهم علي، منين اجيب لهم علي. اليوم يا الكاظم نخيتك، مشي ومشتاق اعتنيتك، عندي حاجة اقضيها لي، عندي حاجة اقضيها لي. عيوني غرقت بالبواج، وروحي لمضيعة التراجي، حتى ملون هلي، حتى ملون هلي. بالشدد يا اهل البيت ننخاكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. هلا بيكم زوار حياكم، لابو طلبة اليوم ممشاكم. الهندسة الصوتية والتوزيع صفاء الركابي، أداء الرادود الحسيني منتظر العبودي، كلمات الشاعر والمهوال ماجد حيدر الفياضي.